Ассалому алейкум бинандагони азиз, дар навор барномаи навбатии Минбари депутат. Имрӯз мо ба барномаи Минбари депутат як гурӯҳ депутатонро аз партияи Миллии тикланиш, адолат ва партияи Либерал демократӣ ба Студияи Телевизионии Сух даъват кардем. Депутатҳои азиз, ба Студияи Телевизионии Сух хуш омадед. Президент мо дар бораи депутатҳо ҳамин хел фикру худро гуфтанд. Депутат аввало ҳамеша халқ дарди билан яшаshi, odamlarni qiynayotgan muammolarni hal qilishi uchun fidoyilik ko'rsatib, boshqalarni o'rnak bo'lishi lozim. Deputatning qalbi, vijdoni uyg'oq bo'lsa, vazirlar ham, hukumat ham, parlament ham uyg'oq bo'ladi. Butun jamiyatimiz uyg'oq bo'ladi guftan. Dar in bora hamdiyoroni aziz, ما برنامه منبر دپوتات که به شما پیشکش کردیم، از شما با واسطه تلفن ها با ما فکرهای مننداره خیلی بسیار آمده رسید، چون که امروز دپوتات های ما در جمعیت با حیات امروزی که در سر ما هست وزینه ها مرکبه ها بفرمایشون تاکید کرده گذاشتید. من هم از نام دپوتات هایی که در برنامه تلویزیون سوخ اشتراک کردن از نام آنها به شما البته رحمت گفتن هستم، چون که برآمد دپوتاتون با شما کمتر باشد هم دماغ تاثیر کرده است و ما همین خیلی خلاصه کرده نقشه به پیش گذاشتیم که هفته یک بار برنامه منبر دپوتات تشکیل کرده در استودیو تلویزیون سوخ در مدت 20 دقیقه با شما با دپوتات ها درباره معماهای شما هم صحبت شد و امروز یک گروه دپوتاتون رو دعوت کردیم. صبحان جان من در برنامه‌ای که بعضی دپوتات‌های ما در بازارهای محلی شده استاده از نرخ و نوا که امروز بعضی تدبیرکارهای ما تدبیرکارهای ساخته ما نرخ و کمتر قیمت کردن هستند، شنا شده با آنها هم صحبت شده، نرخ برای قیمت نکردن حرکت کرده، برنامه تهیه کرده پیشکش کردم، خیلی همدیاران شدم. امروز شما در بازار جمعه شدید، شب در پنجشنبه بازار بودید. امروز عموما فکر و درخواستتان درباره نرخ نوا، من پرزیدنت ما گفته گذاشتن که اگر دپوتات بیدار باشد خلق حکومت بیدار میشه. یک گروه دپوتاتو که من جیمو بازار نرخ نواش برقرار کنشه دیده برآمدن. مثلا پیاز 3000 باز با دپوتاتو 3000 بفرد دادن. برای چی 3000 شده است؟ وای 3000 از سبب محصولات کم بود. همون محصولات خدمو بیشتر در همه قشلو خوجلی کو مند اکثریت مند زمانه ما های. همون پرزیدنت ما گفته که هر یک واجب زمین اگر توغر استفاده برده آقلون استفاده برم همون محصولات ها همش همون میبرو. بیاید امروز ما از رسمیتچی که سرکشی کنیم، چون که امروز دپوتات های جوان شما ما از بالا گپ‌های بلند پرواز خودداری کرده شده روی راست گپ زنیم. امروز با من بسیار زنگ زده میشد، من همه دپوتات‌های جوان نشستن برای چی در مرکز امروز چیسناک نیست، برای چی در مرکز امروز پامیلداره نیست، برای چی در مرکز بادرنگ نیست یا کرم نیست یا قلنفر نو نیست، سوال ها میدهم. من در نوبت خودم جواب برام میگم. شما همچون دپوتات جوان برای چی نیست در محله‌های ما در بازارهای ما؟ در محله‌های ما نبودن سببش مو از شهر می اومد. از سبب کرانتین راهو بسته شده من نیست. سببش خودمو کارم بوده. قشلو خوجالک تو حال مو بسته پارنیکا مو های فلان چیزها مو های افته واهوی خلق رو فریب دادن. با صفروی حال و اعتبار داده شده. و صفرها همش من امروز پاند داد. اگر سبحان الله از بانک های ناحیه ما کردیت هایی که آدمان گرفتن برای ساختن گرمخانه، برای ساختن چاروا، برای ساختن مرغ پروری، پرنده پروری گرفتن، اگر همه آن را امروز برداریم، اگر برای مثال اگر 1000 کس کردیت گرفته باشد، اگر خانهش به امروز میگه یا 5 تا یا 10 تا آدم در گرمخانه هست و خلاص، دیگر همه در دیگر مقصد کار فرمودگی. اندخترش ما امروز همه ما سوخه هستیم، ما توی کردگی، ما خانه در تعمیر کردگی، ما دیگر ماشین خرید کردگی یا عموما حیاتنده همه کارها کردیم که ما از همین کردیت هایی که پرزیدنت ما برای ما مبلغ یافته دادن از هوای آقلانه استفاده نمیدیم. همین خیلی نمی. اگر همین خیلی میبود امروز نرخ پیاز 3000 یا که بازار پوری همین خیلی محصولات پولیزی میشه. پوری
нархи чиснок намехест. از سبب آدمون باید طور استفاده نبردن کردیت های امتیازی داده شد ما طور استفاده نبردیم کردیت های بودگاه مقصد ها استفاده بردیم اگر حاضرم با ما در وقت من در اوکروگ خودم و از اوکروگ انتخاب شدم یک چند تا پارنیک به تفسیر دادم و کردیت به دیلوشون کارسیان کده حتی بعضیشون به کردیت هم خودشون علاقه کروز کرد اکن میشد اوجی سرشون با افتید اکن دیدن تو خاله وای پامدور بودن از شهر می اومد اینو استفاده میبردن آنکن حاضر نوام با مجبور هر یک خاندان کردن ما سرکشه چونکه ناحیه ما ناحیه انکلاف است ما خواهیم و نخواهیم هر یک شدت های حیات و تیار شدنمون شرط و ضرور است سبحان الله اگر ما با محصولات های پالیزی سبزوات اعتبار ندهیم من کسایی که خیال کرده بود همین خیلی حالت شدنش ممکن همین خیلی کرانتین شدنش ممکن همین خیلی چیزها شدنش ممکن گفته فوق العاده این حادثه طبیعت من همین خیلی حالت پیدا شد بنابراین اگر همین خیلی بیدار شود امروز بدن خلق رفته درایم خودمو با چشم خود بینیم اگر کردیت دهنده و کردیت گرفته رو مقصدناک اگر کارفرمایش ما هم کمتر حصه خودمون رو همراه کنیم اگر همه خیلی نرخ نو در بازارهای ما قیمتش نش هیچ وقت ممکن نیست در بازار مثال کارتشکا 3000 سوم امروزه ویش به با این دیپوتاتو وای کردیم 3000 سوم کارتشکا من مکه 3000 سوم جوار مکه میگیم مکه 3000 سوم bu qishloq xo'jalik pamidori 15000 16000 na vesh ako chunki az shahar میبود همون پامدوری هم 18000 بدست bu deputatga که رفته و فهمونده تا قدر امکان من پرزیدنتموش هو شش ما وای داد نالکوتون امتیاز مهم استفاده برده همون من نالک نداگتونه محلی وای به یوردن بشه داشتم گفته فهموندم سبحان الله یک چیزی رو من از دپوتات التماس کردن هستم من امروز شما با واسطه تلفن با دهقان‌های من در بازارهای شهر سودا می‌کردن با تلفن صحبت کنید تو در برنامه آینده برای روشن انداختن امروز نرخ پامدور در فرغانه یا در آلتره یا در رشتون چند پول برای مثال اگر نرخ در فرغانه 10000 سوم باشه اگر من 15000 سوم فروختنشون ممکن یا 11000 سوم یا 12000 لیکن امروز بادرینگ برای مثال بسیار در فرغانه چند پول من رواجی که در ناحیه خودمون میبرد دست اول 500 سوم بود یک دونش طوری 1000 سوم دو بیخ میداد من حاضر 1000 سوم 5 بیخ توسط اگر بادرینگ نرخش یا پامدور نرخش فرامدگی باشه اگر حرکت کردم دکو برای گذاشتن مالهای آنها محصولات پالیزی آنها همچون دپوتات در اطراف گرد اطراف همون دیوان حاکمیت استاده یاره رسانده استاده نرخ محصولات نرخش رو پس کردم و حرکت کردم در کلاس همه خیلی من یک تدبیرکار با من تلفن کرده همه خیلی گفتن که درست شد من پامدور خرید کرده اگر بار میرفتگی باشد محصولات میرفته باشه که تلفن کنید منم محصولاتم رو گذرانم گفتن برای انا همین برای تدبیرکارهای ما هم با ضرر نرفتهشون ما هم حرکت کردم که با آنها یاره رساندم همه خیلی نمی جمشید من شما سوداگر هستید تدبیرکار هستید و گرچند دپوتات جوان هستید البته حالا تجربه در کار است در حیات بازم کار کردن در کار است مهنه لیکن من وقتی که من شهرها شد در ماه مارت برای تیاری به عید نوروز من کمتر باشدم مهنت شما رو دیدم من در آنجا به شما واخورده نتونستم صدها افسوس لیکن در حشر مردم رو از یک گریبان سر برآورانده در آنجا کاری که شما کردید من خلق اعتراف کرده گفته دادم عموما برای بلند برداشتن سطح زندگانی مردم برای با تدبیرکارها هم یاردم کردن و برای منفعت خلق هم مهنت امروز چخیل مهنت کردم در کلاس همچون دپوتات چی گفتن هسته چخیلی که در ناحیه سوخ در وقت کرانتین تدبیرکارم و هم رحمت کورکسیان نیکن از جهتی یک خیل منفعت خوشون بسیار اوی کردن نرخوی نوها امیور زویت من امروز با دیپوتاتو 3-4 بازارها رفته در همونجا تشویش گذاشتیم در نتیجه خیل تدبیرکارو آیندهشون رو نکردن نرخ موسیان این با ما گواه شدم همون چیزی که اوارسیان توری قیم ما یک انقلاب حدودنده نیکن پرزیدنت ما رحمت همه شرایط ما یک کرده آمدگی اکنون
جمشید در جنگ دویم جهانم بعضی همدیاران ما یک برده نان رو با هم دیدگی در جنگ دویم جهان که زیاده از 5 سال جنگ دوام کرد چندین همدیارا قربان شدن یک برده نانی که ذخیره نبوده در دولتنده به ذخیره حتی نانش رو با هم دیدگی امروز ذخیره که در دولت ما هست انباری که پر از دان و گندم و دیگر چیز هست بعضی حقیقتا تدبیرکارهای ما از خود رفتن بنابراین من بازم گرچند تکرار باشد همین رو گفتن هستم که من وقتی که من این نوار رو من امروز دیگرش رو به نوار دادم از صحبت پیش برآمد توسن طاهره دیدم امروز که در سر خلق وزنه ها هست مرکبه ها هست اگر گفتم از همین استفاده بردن نرخ رو اگر قیمت میکرده که تدبیرکارا باشد اگر خدا همین خیلی شرط مونده بود است بسر همین خیلی شخص که امروز نرخ رو قیمت کرده از خلق منفعت میبیند همین خیلی مصیبت رو همین کلفت رو میبرند از خدا بنابراین از این خدا رو کردن نکنه است این روزها میگذره پس سر میشن نه پرزیدنت گفتن که ما با تدبیرکارها بعد از 1-2-3 ماه رحمت میگفته که به رحمت میگیم مکافات میگوده که به مکافات میدیم آنهایی که با برابر شفاکاران در صف جنگ استاده مهنت کردن البته مهنتشو قدر میکنن چون که وقت آمده رسید جمشید بنابراین من امروز که شما بیدار هستند در صف میدان جنگ امروز برای منفعت خلق شده با تدبیرکارها رفته شما گفتگو کرده برای فراوردن نرخ حرکت کردید اکنون با تدبیرکارهای ما یاری هستند نمیده است من آخه چیکار که گفتم لیکن بعضی تدبیرکارهای ساخته رو کمتر با گوشش گفتم نمیده است سال خودداری کن جوره جان دادر جان چون که این روز میگذره تو بازم در بین خلق سودا میکنی بعد چی میشد اولاد گفتم نکنه است همه خیلی نمیجام شد همه خیلی کارتون می تو پترو میگید ما یک قطار سودا دکان حکتی هم ما آخر کسی هم شخصا خدام انا بودی تو مو دارم بوده فهمونسیم که این وقت اینجا خیلی که گفتید جنگ 41-45 میونش انده 5 سال وقت دستوس این 5 سال انده خلق همون قدر وزنه و برداشت اومگی ما خدا خواهد اینم پرزیدنت ما گفتیم خدا خواهد ما اینا بویادگری با هم از یک گریبان سر برآورده با تشکیلات هایی که با ما دخل دار است همه ما یک تن و یک جون شده همین اپیدمی خدا خواهد پس سر میکنیم چون که من در توری دهقانی گابزتون حقیقتا ده ما توکه افرغانایی و اتاشکان وارد میخوریم روز پرکرارا میان گفتن که همه چیز از سوخ ما برآوردن مدکور گفتیم البته ما در چون زندگی نمیکنیم ما حرکت کردیم مدکور ما شرایط ما های همه چیز ما های من مینرال نو گفتم ما حیات او ما حیات یا خیل جوهایی به او حرکت کسیم همه جوها او برآوردن با لیکن یا خیل دهقانم هو کویا زمین کده شدگور کرده حاصل گرفتیم ما هم حرکت کنیم میشه یک کل فامیل دوره مثلا 15,000 و 18,000 به خرده خودن ما شرط نه همه خونه خامو هیچ نشد خدا ما شاهدم جو کور کلونی چیز چون که هر یک تو اویلا برای همه زمان خودش مهنت ناس کند کور نمیشه مو یک وجه زمان ما یکن خدا خواهد این لواش با سمبگوت کاتفته نمیمونه حرکت نکنم سمرانوک استفاده برده و یا سمبگوت آوای چیز میگیرم چون که زمان یک بی‌بها نعمتی اینا مو طور فایده برام مو بوی میشیم دانم جای تدبیرکاری هم رواج دادن مو نال میشه جمشید با زمان از ما فقط چی لازم است مهنت مهر لازم است زمان خدا آب خدا پاروهای محله هم این خدا همش این حکومت این دولت از آن خدا است لیکن ما بنده های خاکی اگر مسلمانش بگویم اگر کمتر مهنت کنیم مهر دهیم اگر زمین البته با ما اینامش رو توفه میکند لیکن زمینی که گوشته هست زمینی که امروز کارم هست زمینی که تیار هست بیا گفته صدم ما در کوچه برآمدش نمیگن هیچ وقت خدای هم ما رو نمیبخشد قانون هم ما رو نمیبخشد بنابراین برای چی در شهرنده آدم ها در ناحیه آلترق بینید هم انگور پروری میکنن هم بادرینگ میپرورن هم دیگر چیزها هم اکسپورتیورها هست امروز ناحیه آلترق
یا من قوا در انارپروری نامش در ریسپوبلیک معلوم مشهور درمانده همه خیلی حالتون نیست کنه اکنون درمانده کارتشکا پرورون پیشنه نیستن جمشید من از گوشه که کارتشکا 3000 سوم نخواه که در نوحه خدا مونده کارتشکا پرورده شده ما 3000 سوم کارتشکا مالش پیاز از شهر میبیاد لیکن کارتشکا از خودمون میروم که 3000 سوم شده اگر این عیب است همه خیلی نمیجام شد تو پترو میگید اکو فرهاد حاضر همین چیز من خدام تومارخ خدام مونده برای همین یک سال ریجه کشه میگرم همه کارتشکا خونانگ خدامو و تومارخانگ همو میرست فرخته مغازه من میرسوندم تو کارتشکا ناومانه لیکن حاضر ده همین وضعیت رسوندم نتونستم خلقم هم سال سمیگود جوی 2 کیلو 5 کیلو که جوهشون هم حیات لیکن سروسی مگی این خدا خواهد گذشته میبرد این روزا البته این روزا گذشته میبرد بازم سر دسترخوان میشرم یادگارم میدیده لیکن خدا می دوشته خدا خواهد نقم میشد من ارد سوخم یک نخبه برومد من حاضر محله با محله تقسیم کسوس یکم سه خدا خواهد بازم مختارش زویم نکنم مسیان این با مو خدا خواهد دیپوتاتو بفرق نمیشه من با سبحانه نشانم من دریان شما شدن در گرد دستگاه شما نشستم هزارها رحمان میگم بعضی ها درباره سبحانه من نشانم هر خیر فکرها رو میگم یا که بعضی ها با من حاضر آمیز کرد میگم در دایم در تلویزیون پروکرور یا دایم در تلویزیون حاکم یا در دایم در تلویزیون سبحان دیگر آدم نیست میگفته لیکن صدها تشکر من نتیجه به فرق نبودن یک نفر دیپوتات رو همه خودم حس کردم از دور همچون ژورنالیست تماشا کردم حتی با دان کامبینات هم رفت من هزارها رحمت گفتن هستم که امروز بیدار هست حتی با دان کامبینات رفت رسم بگرفته اومده اکوی فرهاد منه بینید همه قدر گندم دست در ما لیکن برای چه آدمان امروز سراسیمه گفته همه خیلی منم دلم کمتر باشد هم وای گرفت قوت گرفت چون که همه خیلی دیپوتات ها هستن یا که من سبحان اسقر بسیار من همه خیلی حالت رو دیدم که یک نفر گلپروری که در دهه مولگان هست به فرق نبودنش رو گلپروری رفته یافته از زمین استفاده بردنش رو من نواربردارهای من گرفته رفته ما حتی از فرغانه این چیز رو با نوار دادیم اگر کنه همه خیلی دیپوتات ها کار کنن مهنت کنن البته حیاتمون گل میشه سهراب چی گفته هستید من شما شکر پرسیم 8000 گفت من تدبیرکار خوب نقص بوده است تدبیرکار خداجوی در یکم ماه شریف رمضان ده 6000 که بعد صوب نپرسیدیم صوب 10000 با 3 تا گفته و 2000 کنونده هزار رحمت نامش رو اگر میگفتید نقض میشه نامش لطفت خواه هزار رحمت دو مرزو محمدف پیاس من اون چی گفتن 4000 گفته استاد رفته نصریف گفتن نصریف من 3000 میکنم برای دیپوتات ها من یادم گفتن آوردم فهمیده میفهمه که دیپوتات ما میاد تدبیرکار ما البته همه تدبیرکارها سیاه نیستن سوان بعضی ها هستن از دیگر تدبیرکار خرید کرده در برآمدگاه در بازار فروخته زندگی میکنه که تدبیرکارها هستن البته سهراب تشکر من سبحانه با شما سوال دادن پیشتر باز تکرار باشد هم یک فکر پرزیدنت رو میگم سخاوتلی انسان باشگه جنت درخت سایه ساله گفته البته با شخصانی که امروز سخاوتمند هستند دایم دست کشاد دارن درخت جنت در هر حالت البته به سر آنها در آتش سوزان دوزخ هم درخت جنت سایه میکرده است بنابراین امروز من پرزیدنت ما که درباره سخاوت و کمک حرکت حرف زدن البته این کارها در ما پیشتر تشکیل شده بود چی خیلی فکرها دارید با چه ها اعتبار دادن کنید همچون دیپوتات همچون یک نفر رئیس جوان در جمعی شهروندان حضرت علی هر سال 450 نفر اهالی uzoq مدت گفتگی رجیستراسیون میکردیم با شهرهای روسیه دیگر اروپا دولت‌ها بعضیشون با خواندن بعضیشون با کار رفته اوله اعضای خود رو با کار تامین میکردن و ها امروز در همین جمعی شهروند حضرت علی در خانه خودشون بیکار چی هم ها البته ما اکم مقصد اساسی پیش محترم پرزیدنت موندن همین قتلم اهالی با کار تامین کردن برای بکار تامین کرد چی کردن نکنه برای بکار تامین کردن من حاضر زاود فابریکا نیست سوخوندم بدگی تقدیرشان هم این تشکیلات و مؤسسه ها وقتاً چریک محکم میشه لیکن مونده
باید حاضر همین خلق سوخ فرزنده همین سوخ زمین بابایی مها میراث انانه همویا رهبر مونده همین تمرقه هاشون با من خیراق با برآمده حاضر گندم کساد از جمعه شهروندان حضرت علی تمرقه چی به اعتبار تیان کی من چخاله که حالا گفتید کارتوشکای سوخ یا وقتا نامش دنیا پنج شدگی حتی در المپیادا 80 سال کارتوشکای سوخ بوده در مسکو یک جای اول نگرفته باشدم سرتیفیکات کده گشته بوده است سرتیفیکات کده تماش دیگه حاضر فرغانگی کارتوشکا کده کارتوشکای سوخ جدا فرقش کلان کو خو برای های من حاضر همین 196,000 کارخانگی کارگران این یک تاشن مثال گرم 1000 تای کارگر کار کند این انچه صفر بسیار تشکیل میکنه صفر بسیار تشکیل میکنه من یک رئیس جمعیت شهروندان مایدیا یک گوشه ازبکستان من خودم خاص برسیم من خودم همه اوی کده و نکسم اینها چیکار کار به تمام میکنم آدم البته بیکار شود همون بیکار شده بسیار شب اینجا جنایت میشه دزدی میشه غارتگری میشه اغواگری میشه برای همه پیش گرفتن چیکار کردن در کو آدم یک کار کرده تامین کردن در کو یک کار کرده آدم بند شود همون آدم انده همون نقصان های بد پیدا نمیشه برای هوای من شرایط کرده دادن تومارقاچیلی که برای رواج بردن همه تومارقاچیلی کش به شغل کردنش در کار کارتوشکا کشتنش در کار دیگر همون گرمخانه های چیکار که در همون جامعه ویدیو سلکتور محترم پرزیدنت ما گفتن من 167,000 جماعت اشلاره بلند جماعت ایش به حق میدوده که جماعت ایش به فقراهای جلب کرده است من حاضر من در جمعه شهروندان حضرت علی نه 15 تا 24 تا فقراهای جماعت ایش به جلب کرده ما همه حدودانگی آبادانشترش زمانهای تشرندق با کارتوشکا کورسیم جوش بیاد من آبادانگرچه کره برسیم اهای حق گرفته اویلوشنا پویسودیان من دیم اساس سوالاتون دوری سخاوت و کمک محترم پرزیدنت ما اومده استوده یک فکرهای نازه و کردن که همین تدبیرکاری که حاضر در همین حاضر وقت خودش رشون میتید همین دست فراخو میکند سخاوتمند میکند البته این کرک بوسه مدال بلند تقدیرلرنمان گفته گپا گفتن محترم پرزیدنت ما چهل که حاضر من جمشید جنگ گفتن 45 جنگ بود همونجا پارتیزانو چخیل حرکت بردن 5 سال جنگ شد فرانت اورتو میگیم حاضر فرانت اورتو هم زنده حیاتن فرانت اورتو همینجا نشسته همون اقایرا گندم وای کده برده واگونو کده جنگ با گسیل کردگی هوا هم فرانت اورتو عنوانشون دادگی چون که هم مهنت کردگی همون جنگنده من حاضر اینترنشنالیست میگیم افغانچی میگیم افغانچی همون سابق اتفاق کنده همون افغانستان ما رفته جنگ کرده اشتراک کرده و مگه واقعا مدالشون های استاتوسشون حاضرم همه خاطر که میدان جنگ ما حاضر همنا خدا ما مناسب دید هم میدان جنگنده حاضر میدان جنگ به دشمن ما بچه‌ش نمی‌بینیم چخیل که حاضر گفتید میدان جنگ به دشمن همین چشم با این برزید همین دشمن چخیل فقط ما نقاب پوشیده به مقصد کوچه نبرآمدن دست توزه شدن خواننده همون تومارقاچیlik به مشغول شدن فرزندم بوده فرزندم نزدیک تعلیم تربیت دادن همه خلقتی ما اوای غالب میشدیم همون دشمنم اگر همین مومنتنده همین وقت میدان جنگ حالتنده من تدبیرکارم سخاوتمندم خودشون رشون دوستیان البته حالا چخیلی که گفتید من این تدبیرکاری سوخ زمین به همه شما تعظیم میکنم البته تعظیم کردن هزارها رحمت با می ارزیدگی خلق ما چخیلی که من صدای سوخ گازتش میخونم تیپش به شعرمون نوشتگی ما زاده کوهی بلندیم با ما پسی نمیزیبد برادر برای های همه شهر رسی اندشته یک فخاره ما اما حضرت علی تدبیرکار سخاوت پیشه ما قرب من میدونم ولی جان توچیف 15 سال باز سخاوتمندی میکردن سخاوتمندی میکردن و اینا آشکار نمیکردن من همین 3 سال 4 سال باز جمعه شهروندان حضرت علی کار به در اومدم و همه چیز متریال هر یک خیرات کردگی همه انسان سخاوت پیشگیشه به حساب گرفته برای سعودی من آب برآوردن 40 میلیون آب برآوردن کوچه اسفالت کردم حساب خوش کردم من همون کمک من همون
mana Hushyor, Qaqir tarafi Qizilqiyoq, mana Demirsat, Jamoat Shahronur Hazrati Ali hududi 2 sektor, 3 sektor bor. 1458 xalta orada shaxsan man go'ham taqsim qildim. Boquvchining yo'qotgan kamtamin, kambag'al qatlam fuqaroga man xudam taqsim qildim. Nomi nasaba hamon nomi nasaba hamon albatta menda hast. Deli hamin inson yak jild mekanetku papka, yak papka shid. Hamon xayrota hamin insona kadagash. Akin in insona dida chiqar ki meguyan dar hamon so'fochash be urfiyat megim angir dida chashmak mizanad megu. Hozir daqiqatora hamin Valijon Tuchev 18 ta tadbirkorlar miyonamanda istoda hamon hududlarning kam ta'minlangano, kambezoat, kambag'al qatlami va fuqaroga doimiy yordam qilmoqchi. Hazor rahmat bo'lsin. Mo inho ta'zim naguyim. Albatta. Hamin ko'rishni e'tibor va girifta rahbari sektorimiz Farhojon Abduvaliyev diruz 5 ta amin tadbirkori saxovatman va tashakkurnoma kan. Tashakkurnoma chil buzam kardan man bavose va gum hamun farzand hamun odamma ne hamun odamma farzand modarash ba tarbiya kardi shunaqa saxovatman vatanparvar farzandni tarbiya qilganingiz uchun hamun shumoqdagi biz sektor ma'muriyati Hazrati Ali mefe ma'muriyati sizga ta'zim qilamiz usta hamun tashakkurnomaga birda do'dan hamun modaro ba'zi uchun chashmashima giriya omadki man xonim mama prokuror Nohiya omada farzandi naqs bog'i padar farzandi naqs bad dog'i padar guftagi mana vahimi ham avayimdagi hamin in farzandi naqs shod behtar nest hamin janganda hozir hamin janganda chiqarki inho guftan hamin pamildoriya 18000 nakunat 15000 kunat in farzandi naqs meshad va yak umr dar virdi zaboni mardum megan bog'i padar meshad va Hamin tadbirkorlar man murojaat میکنم tadbirkorlar murojaat کرده همون بوسه تلویزیون میگفتگیم که برای باغ پدر شدن حاضر همین میدان جنگنده بیاید برادرو نرخ ارزان کنیم یک خیل یک 5000 6000 فایده میکنم گفته فرزند بعد باغ پدر نشوی آنهایی که نرخ رو برداشته زندگی کردن ماشین های نو سال شدن خانه داری بواهمه کردن لیکن در آخر همین دعای فاتحه بعد مردم با آخر نصیب نکرد نه خانه رو در نصیب کرد نه ماشین های قیمت بها همین خیلی خدا با آخر در داد همین خیلی خانه درها همین قدر ماشین های رو پرتافته از حیات چشم پوشیده رفته که انسان ها رو من خودم نقض بدونم حتی بسیار آدم ها هم درک کنند برای در مردم 100 ساله ها نام ما گشتنش در ورد زبان مردم گشتنش پدرش مرد بود گفتنش فرزند فلانچی گفتنش بیاید امروز از 500,000 یا 200,000 یا 300,000 ولی جان که امروز زیاده از 1000 خلطه آب رو تقسیم کند ما برای 500 کیلوگرم پمیدور اگر برای 200,000 سوش همین خیلی کرده دعای بد گرم نظمی یا که دعای نگرم نظمی البته دعای نگرم نظمی من دیروز رهبری همین سکتور حاکمان یا پروکرور هم محله ولهوجه برده اگه یک مثال بردم این خونه کی گفتم من خونه ولهوجه این بد شدگی نه خونه خودش بد شدگی نه اون انسانه مقصد همین دنیا اندی از ثواب گرم رحمت گرم دیگر هر یک انسانی که آب منوشد از همون نساس ولی برآوردگی هر یک انسانی که از همون نساس آب گرفته منوشد البته دعا میکنه البته اگه فرهاد بعد از همه جمعیت ویدیو سلکتور محترم پرزیدنت ما یک گروه депутат های جوان همه یا جا 6 تا یک فکر با اومدیم که ما هم سخاوت دکانش تشکیل کنیم رحمت که من تدبیرکارا همه‌شون سرشون در نکنند همه‌شون همگی کسودیان چرا که حالا شما گفته депутат بیدار باشد جمعیت بیدار میشه برای اول ما بیدار شدنمون درکار کنیم ما همه خلق قفای هر یک تامونه 4000 تا آدم خلق باور کرد باشه ما آواز دادیم ما وکیل خلق اگر همه خلق 4000 تا آدم تک در حاکمیت نمیرد که ما ارته روغن تی گفته ما وکیل که موندگی депутат مبانی حاکمیت کرده خلق کوپرک حلال کوپرک شدن درکار من پیشینه депутат‌های میدونم نام депутата گرفته بودن значок زده بودن یک خلق معموش حل نکرده حیات با حاضر همین انجامش هر یک депутата محلش برید اوکروگش برید تگ درش به روز قبولش زده موندگی کابینتش برید کابینتش نباشدم یا کابینت رئیس نقشه کورش است
Yakta jurnalash hay, jurnali fuqarolar murojaatini qabul qilish bitta jurnalash hay. Mana men va xodam va yakta 38 ta murojaat qildi. Har yaktash men qayd qildim undagi. Lekin ham murojaat ho ro'zbaro'z ba'zisha jo'shani halqasi ham, ba'zisha darko'sha prokuratura bo'lmasa ham, viloyat hokimi bo'lmasa ham, hamma xilqada har qilsin. Ba'zi o'sha vaqt talab qildi. Hamın dasturot chiqardin aka shuma, hamın saxovat va ko'mak. Akan hamma saxovat ko'mak shiorashanda mo hamna tashkil qildim. Akan mo saxovat do'kon ochmay kirdagim. Biz hafta deputat bo'lsam, digar deputat o'qidi hamkorim ekan, mana Suhrobjon ha, Subhonjon ha, Jamshidjon ha, hamma okrugi mana misol kinda Suhrobjonanda tadbirkoro megunki mana hamqa man homagi saxovat ko'mak va mablag'im man jidom ekanam. Bu ishtiroka havoyo jamoaviy shaharvanda misol Hazrati Alinda hamma chizga muhtoj odamon bo'lsa mebarim hamma saxovat do'konanda omada girifta mebiraman. Hozir chiqarki e'lon kardan xonaho birdan mumkin ne. Maqsad hamon kasallikga nasib etishida mo birda bari yadigar bir nagzarondan xonaho birdan mumkin ne. Lekin hamon fuqaro metavonad hamon saxovat do'kon baromada jamoaviy shaharvandoni mulgon baravat raisash mesa deputatash mesa ahamja rafta 5 ta kamtamin 5 ta kambag'al qatlamdagi aholi bo'sha baromada rafta migrant. Mo hola hamna niyat kasodiyim albatta daskir mekardagi odamlar hasam tadbirkor daskir mekardagi tadbirkor albatta mebir. Faqat targ'ibot tashviqotda turi birdan darkor. Chiqarki mana muhtaram prezidentim guftan saxovat va ko'mak umumiy xalq harakati doirasidagi ishlarni manzilli yo'lga qo'yish. Manzilli guftagi ma'no maqsad no ma'no chiqarki shimo doktor va meret tashxisatuna aniq bekna shifokor ta'miratoma toshni meg'alta. Toshni meg'alta shimo shifo me'wi. Lekin ba'zi raiso, ba'zi odamlarki noturi manzilli nami baran va holi gapshit moshina shay detaja xona shay hafta pisara shay va bir yo'li o'rda birda tet in tabiiy hol mundagi kambag'al qatlamni aholi deputat ham rais ham norozi mishad bari havay mo'in ko'ra manzilli kuni hamma mo'ya daskiri mekaga tadbirkoro hozir mom asababi hamna manzilli mundagi arasi telefon kada Mamma guso'zga rais mana kalom vay bo'shat mana isha yak fuqarom telefon kad arasi telefon kadki man yak kam ta'minlangan man dina birda shuma hamun janob oxiri kadim hamun kam ta'minlangan familiya numashi manba guf man telegram kanalida rasman hamma odamga didam hamma odamga guyet davri hamma karantinada chaqa vayba oziq ovqat mahsulot mebra chan sumina man hamun sumya man gisel mekinam usiz Rossiyada deydi ishda demak این بیفار نه خراهی پلداری مو تدبیرکاری مو بیفار نه من ترغیبات تورشده ترغیبات فقط منزلش انشتر کنم من هوای برامو دیتاجا خانه شما برامو تقدیراتو منامو رسم گرفته پاتوم و اونجا نشتگی هم میگوده خیلی این دیپوتات هیچ کس نمیبخشد سونه هیچ کس حاضر وقت نمیبخشد اینا خوین کده بروار میکند برای هوای بیوتون همون آیاگ گرفون سر بار داشته دیگر همون رهبران تشکیلات متصدی ها منزل برام خلق روزه میشه Sonu diğer tadbirkori saxovatman saxovat peşa moya daskiri mekna. Man subhanallah dar hamin bora darbore daskiri kardani fikri shumho hayati ijodi televizioni Suh doim tayyor. Rahmat. Mana hozir barnomai ki mo ba binandagon peshkash kardam ba fikram 70-80% aholi allakay fikr paydo kardan. Albatta. Meshdas ki hamil deputat ho همه خیلی برای خلق دعوت توز میکردی دپوتات هم برای مجلس است که گفته که فکر پیدا کرده و البته در آنها همه خیلی فکرها هست که با واسطه تلفن زنگ زدن من تیار شده استودیا بنابراین من پس از برنامه من حاضر من نمره تلفن ها رو بار دیگر میگم من تلفن باوری استودیو تلویزیونی سوخ 73 کد 4625 020 اگر زنگ زنید همدیاران عزیز من دپوتات هایی که امروز کمر همت رو محکم بسته برای بلند برداشتن سطح زندگانی من شما در حرکت هستند فکر و درخواست شما رو به اینها میرسونم و در نوبت خودش به شما البته کمکمون رو میرسونم در شما ده چه فکر و درخواست هست در اینجا من پرزیدنتمون یک چیز گفتن درباره منزلی گفتن تو شرق دانشمندلari aytganidek eng katta boylik bu aql zakovat va ilm eng katta meros bu yaxshi tarbiya eng katta qashshoqlik bu bilimsizlikdir. Binobarin mo agar darbore hamin
боигари мо демак ақлу заковат бошад ва мероси мо ин тарбияи нағз бошад. Чӣ гуфтем ба падару модар агар раҳмат овардани бошем, агар аз ҳамин бесаводиҳо дур шуда истода китоб хонда дар асоси қоидаву қонунҳои мана имрӯза карантин риоя карда дар зери депутатҳои маҳал, дар якҷоягии депутатҳои маҳал ва раисони маҳал агар кор мекунем, агар хеле хуб мешад ва ҳаётамон мешиквад. Ва бинандагони азиз, аз барномаи мо шумо чӣ хел хулоса баровардед. Мо бозам ба депутатҳо дар бораи чӣ саволе ҷавоб кунем. Албатта дар ҳақиқат дуруст аст. Дар шумо ки имрӯз фикр пайдо шуд, ман фаҳмида истодаам. Дар бозорҳо камтар, нархҳо камтар, қимат бидашуд, мана депутатҳо худашон гуфта гузаштанд. Бозам ҳаст. Дар ҳар як ҳафта мо як рӯзи барномаи минбари депутат ки ман 20 дақиқа ҷо кардам, ҳаминро агар лозим шуд 40 дақиқа мекунам. Ман рухсат мегирам. ва дар бораи пешрафти ҳаёти имрӯзаи мани шумо депутатҳо давтоз мекунанд. Ман дар навбати худаш ҳар ҳафта ба фикри шумоҳоро гуфта ба депутатҳо ҳамсуҳбат шуда пешкаши шумо мекунам. барои суҳбатҳои пурмазмун ташаккури зиёд. бинандагони азиз, барномаҳои моро саҳифаи бо санъат саодат оварем давом медиҳад ва меҳмони барномаи ин дафъаи мо омӯзгор директори мактаби рақами 12 исроилҷон намасоилев мебошанд. ин кас гарчанде дар сохтори таълим фаъолият мебаранд, ба соҳаи санъат шавқу ҳаваси зиёд доранд ва баъзан дар вақтҳои холигии худ ба сароидани сурудҳои классикии мумтоз машғул мешаванд. хуш омадед ба студия. мехостем дар оғоз як ду сухан ба бинандагон мегуфтед. ман ҳамаи шумоёнро аввало аз номи худам, баъдан аз номи маърифатчиёни тамоми диёрамон, аз номи омӯзгорон, аҳли диёрамонро табрик гуфта ба ҳамаи шумоён сиҳат саломатӣ мехоҳам, бурдбориҳо дар ҳаёт, дар корҳо мехоҳам ва хостгори онам ки ана ҳамин ҳозир чӣ хеле ки дар тамоми дунё ҳамин хел пандемияи тоҷвирус паҳн шуда истодааст, тезтар ҳамин чиз аз мобайн нест шаваду ҳамаи мо ба рӯзҳои нағз рафта бо расим, бо рӯзҳои хурсандӣ, бо дарҳои мактабҳо кушода шаваду толибилмон, бачаҳо ҳамаашон ба мактаб гашта оянду боз мо кори худро давом диҳем. дар бораи санъат ҳаминро гуфтанӣ ҳастам ки ман худам санъаткор нестам, лекин чӣ хеле ки мегӯянд бо забони русӣ ҳар як касанда хоб беш мешад ин машғулияти дӯст дошта, яъне машғулияти дӯстдоштаи ман соҳаи санъат мебошад. дар вақтҳои холигӣ ман бо ҳамин соҳаи санъат машғул шуда бо худ замзама карда баъзи сурудҳоя замзама карда менишинам. бародарам ки ҳофизи шинохтаи диёр мебошад, неъматҷон мамасолиев, вай кас устози ман мебошад. ман худро санъаткор не ҳаваскор меҳисобам, ҳаваскори соҳаи санъат меҳисобам. барои ҳамин ҳам он сурудҳое ки ман пешкаши халқ кардам дар ин барнома аз санъаткороне ки дар диёрамон зиндагонӣ мекунанд, аз устозон камтар узрхоҳӣ мекунам ки агар дар вақти замзама кардани суруд камбудиҳо роҳ дода шуда бошад, агар ба назар расад, агар вайро мебахшед. барои ҳамин чунки ман ҳамчун ҳаваскор баромад кардам, ҳамчун санъаткор не. барои ҳамин ба ҳамаи дигар санъаткорон комёбиҳо ва муваффақиятҳо хоҳон. акнун бинандагони азиз, аз сурудҳои санъаткор омӯзгор директори мактаби рақами 12 исроилҷон мамасолиев дар якҷоягӣ мешунавем. марҳамат, гӯш кунед ва албатта ҳаловат баред. نمک در کام ها شیرین پر از شهد و شکر گردد جگرها خروش تا یک پسر مسکی پدر گردد
جگرها خون شب تاید سر مثلی پدر گردد شاو قدیل در کو دکی دستی سرگیرد به امیدی که در پیری سر دستی پرگیرد به امیدی که در پیری پسر دستی پرگیرد سفید داوری برگنا دوست برگ تر دارد سر در کویش افتاد چه پروایی پدر دارد اگر فرزند ها برفت پس حالش خبر گیرد ولی فرزند ناخوابی گریبانی پر گیرد اگر فرزند قابل رفت از حالش خبر گیرد ولی فرزند دلا قابل گریبانی پر گیرد مگدم رکاب ها شیرین از شهد و شکر گردد جگرها خون شود تاید سر مثلی پدر گردد Şerh vurup pervane bular babadan birer yandım ayrılsa arılar şerh vurup pervane bular uyası bozulip baldan ayrılsa خبردار aylar qaldirab
Dediler kızlarını yarım türkü saç. Bahardın haberdar aylar kaldırgaç. Dediler kızlarını yarım türkü saç. Bulmayıp olmasın bulup yanayban. Osmanı per tağlaray kardın ayırsan. Bulmayıp olmasın bulup yanayban. Osmanı per tağlaray kardın ayırsan. Yürüyen mesafesini çemeler oynasınsa ayting qanday yemeler. Olis yürüyen mesafesini çemeler oynasınsa ayting qanday yemeler. Hatta 90 yaşdan oshgan momolar baxtim qarab chaldim ayirsan. Hatta 90 yaşdan oshgan momolar baxtim qarab chaldim ayirsan. Suvdun juda bo'lsa maysalar sunar. Oydin juda bo'lsa mash'ala sunar. Suvdin juda bo'lsa maysalar sunar. Oydin juda bo'lsa mash'ala sunar. Ayting hofizlarning holina bular. Puli tandirdi tordim ayirsan. Ayting hofizlarning holina bular. Puli tandirdi tordim ayirsan. Shuhrati sunar
بیچاره یکم تنبلم هر kim öz yolu mesleği var her kimge bakılgan yeri zaman her kimning o'zini mesleği var her kimge bakılgan yeri zaman Salganımız kasır Emanetimiz Şam'dan hem kurar Birimiz kulübede Yaşayımız esir Hakikat gülünde Vurup satar Birimiz kulübede yaşayımız esir Hakikat yürümden vurup satar Birimiz avruning ko'p ortidan Shahri quchoqlaymiz turtib gadoni Kuvvet ortadan Şahri quchoqlaymiz turtib gadoni Afsus o'ylamaymiz qoldi ortidan Balki o'sha gado aytar duoni Afsus o'ylamaymiz tobut ostidan balki o'sha gado aytar duoni azizlarim inson bo'laylik yo'qolsin dildagi chirkin qamohat bir kanda qo'yilgan bir jon bo'laylik sizni deb shodlanay men hofizliman bir kanda qo'yilgan bir jon bo'laylik sizni deb shodlanay men hofizliman Keling azizlarim inson bo'laylik
arzu ile armağanı bitti. Hayalleri, menzilleri sarmağanı bitti. Yüreklerinin kırıp durgen harmanı bitti. Sanalarda uçup yürüsün appak kaptarlar. Adamlardan yirak bulsun korku hatarlar. Samalarda uçup yürüsün appak kaptarlar. Adamlardan yirak bulsun korku hatarlar. Quyosh menga porlab tursin, quyosh sunmasin. Kelinchaklar alla aytsin, alla tinmasin. Bulbullarning makoniga zog'lar Samalarda uçup yürüsün appak kaptarlar. Şirin şirin hayal bilen daftarlar. Samalarda uçup yürüsün appak kaptarlar. Şirin şirin hayal bilen daftarlar. Uçur insan lügatlerden uruş akni. Eller kürsün perdenlerinin kemalatını. Hamma sürsün hayat tatili. Sanalarda uçup yürüsün appak kaptarlar. Şimdi bon ağlamlarga versin haberler. Samalarda uçup yürüsün appak kaptarlar. Teşvik divan adamlarga versin haberler. Teşvik divan adamlarga versin haberler. Adamlardan yirak bulsun Havfu hater
بینندگان عزیز، من در دوام این لحظه ها شما سرودهای صنعتکار اسرائیل جان محمد صالح شنیدید. بار دیگر خاطر رسانی میکنیم که این کس برادر صنعتکار شناخته سوخ نیمه جان محمد صالح می باشند و باور داریم که سرودهای این کس به یکایک شما منظور شد و در آخر شما به بینندگان باز چه گفتنی ها دارید؟ بینندگان عزیز، همدیاران مهربان، من به همه شمایان در حیات بردباری ها خواهانم بگذار این کسلی هایی که حاضر من در تمام دیار در تمام دنیا پنج شده است همین چیز از سر ما دور شود و روزهای نغز برفته رسیم. آسمان ما دائما مصفا، دائما زمانه ها ما تینجی باشد و دائما سربلند و خوش و خرسندی در خاندان هر یکی ما باید فراهم باشد. رحمت، بار دیگر به استودیوی تلویزیونی سوخ خوش آمدید. Anayın ahı aldıda seni duyarım alemge kiltirgen çağı aldıda teşvişleri hiç gepemez. Anayın ahı aldıda seni duyarım alemge kiltirgen çağı aldıda asregendi kaş gözünü asregin kalbini dağıda kalbiga yetmesen bir kun kalarsan armon dağıda asregendi kaş gözünü asregin kalbini dağıda kalbiga yetmesen bir kun kalarsan armon dağıda şu ganimet nimetini tavafil gahi gahide anen hayat bulsa demek yürürsen cennet bağda şu ganimet nimetini tavafil gahi gahide anen hayat bulsa demek yürürsen cennet bağda senin tinçin dibida ötkezip kançalar demle bakay küpriyelerim kundurmay gıbar çayını senin tinçini dibidar ötkezip kançalar demle bakay küpriyelerim kundurmay gıbar çayını silab sığlaysan ömürgay beşikde yatken balayını düşün endi silemeysen kekseyip kalgen anayını silab sığlaysan ömürgay beşikde yatken balayını düşün endi silemeysen kekseyip kalgen anayını şu ganimet nimetini tavafil gahi gahide anen hayat bulsa demek yürürsen cennet bağda Sulğun lavlardagi acın Barchasi sen qilgan sho'xlik
hem erkekleri üçün aziz başlardaki kral, sulğun leblerdeki acı, belçesini kılgan şükrü hem erkekleri üçün ergeçke sarf etti ahir, yoshligin kuvveti kuchin. Shundoq ekan onajoni qadrini bilmaslik uchun bolaga sarf etdi aql, yoshligin quvvati kuchin. Shundoq ekan onajoni qadrini bilmaslik uchun shu g'animat ne'matingni tavafirgohi gohida onang hayot bo'lsa demak yuribsan jannat bog'ida. Shu g'animat ne'matingni tavafirgohi gohida onang hayot bo'lsa demak yuribsan jannat bog'ida. Yürürsün cennet bağıda, yürürsün cennet bağıda. آغوشی گرمی پدرم، ای دوره های کودکی. آغوشی گرمی پدرم، هرگه که یاد می آرم دلم گم می زند. هرگه که یاد می آرم دلم گم می زند. با سری خم گشته بر سوی مزارش می روم، در دماغم بوی و آخر دلم گم می زند. با سری خم گشته بر سوی مزارش می روم، در دماغم بوی و آخر دلم گم می زند. پدرم در نوبهار زندگی بر وقت رفت، ماند ما را بعد خود گویا برای درد و غم. پدرم در نوبهار زندگی بر وقت رفت، ماند ما را بعد خود گویا برای درد و غم. زنده ها از غم نمیمیرند فهمیدم من، زندگانی سخت شد بی دستی نرمی پدرم. زندگانی سخت شد بی دستی نرمی پدرم.
چشمانی چارو انتظار با امیدی دیدنی رویش بودم های من در تگی دروازه با چشمانی چارو انتظار با امیدی دیدنی رویش بودم های من لحظه های بچگی آغوشی گرمی پدرم لحظه های بچگی آغوشی گرمی پدرم هرگه که یاد به آرم دلم گم میزنم هرگه که یاد می آرم دلم گم میزنم دلم گم میزنم